بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میزبان وقار پردیسی تساں نی خدمت اچ حاضر ہاں۔ اج چھترو جیہڑا ڈیم آ، ادھر آیا واں، تساں کی ڈیم نی ویڈیو بنائی دسنا آ۔ ڈیم ہی تھوڑا جیہا پانی آ، اور ایک قسم نا ڈیم سکا ہوئی آ، او وی پانی اج جیہڑیاں دو ترے ہن بارشاں ہوئیاں نا، انہاں نی بارشاں نی وجہ تو ڈیم ہی پانی تھیا آ۔ ویسے مطلب نکا جیہا نالا جس کی آخنے لوکا جیہا، او بنی گیا ڈیم۔ ویسے جیہڑی ماڑی بیک سائیڈ جیہڑی وی ہے، تکی سکنے اس جگہ پر پہلے پانی ہونا سی، تے لوکاں جلدی جلدی اس وجہ تو کنکاں کپیاں کہ ڈیم چڑھی آیا سی۔ لیکن ہن اے تکی سکنے ہو، اے سارا ایریا جیہڑا ہے، اے سکا وا۔ ہن اساں اگے جلے آں، جتھے نالا بنتا وا، اتھے اساں کی ویڈیو بنائی دساں۔ اس واری ڈیم جیہڑا پانی ہونا نا، اس ٹائم ڈیم ہے، او اے پورا جیہڑا ایریا ہے نا، اے فل ہونا پانی نا۔ لیکن اس واری حیرانگی ہے کہ ڈیم نا مطلب لوکا جیہا نالا بنتا۔ ہن جلے آں، تساں وقار پردیسی نال نال رہسو۔ اے جیہڑا سارا ایریا ہے نا، اے سکی گیا۔ جے تھوڑا مچ پانی وی ہے نا، اے جیہڑا اگے ایریا ہے نا، اتھا پانی لازمی ہونا سی۔ ہن اے جس ایریے چ ماڑا کیمرہ بجی رہیا نا، اے تکی سکنے ہو۔ اے بھائی ہور پار علاقے نے، اے پار جائی تے سویرے سویرے لکڑیاں ادھر چھترو دیئی تے انہاں کو تھوڑیاں گلاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک ٹھاک۔ اے دسو کہ پانیاں نی ڈیم نی کیا کنڈیشن ہے؟ پانی جی ڈھلیا وا، ہن بالکل ختم ہویا، ہن پر اگا مڑسی۔ تے اے جیہڑیاں بارشاں ہوئیاں، اس نی وجہ تو تھوڑا اے ڈیم وچ ہاں، بالکل، بالکل، ڈیم تھوڑا جیہا رخ موڑنا پیا، لتھا وا۔ تے تساں نا کرایہ گھٹ ہونا یا کرایہ سیم ہی ہونا نے جلے اچھنے ہو؟ بس جیہڑا دریا چڑھی شا اولا گھٹ دا ہے، دریا چلنا ہی جیہڑا ہے نا زیادہ ہونا۔ تے تساں ہک ہی کھوتی رکھی وی، کی چیز لکڑیاں آننے ہو؟ ہاں، اکا رکھی، اکا رکھی۔ چلو ٹھیک ہے جی۔ ٹھیک۔ ہن جلنے آں تھوڑا تساں کی جیہڑا اگے نا ویو آ، اے دسنے آں۔ او تو جانا تکنا پیا۔ ڈیم نی جیہڑی اے صورت حال ہے، اے تساں نے سامنے ہے۔ اے سامنے مچھوا کھلتا وا۔ تے تساں کی تھوڑا جیہا سارا ڈیم نا ویو دسی اوڑنے آں۔ نال اے سامنے جیہڑی جگہ ہے، اس جگہ تو ریت لتھی سی۔ اندازہ اس گلا نا لائی کرو، جس جگہ تو ریت لتھی نا، پانی اس جگہ جیاں وی نہیں آیا۔ اس جگہ تے اتھوں تھوڑی جی بیک سائیڈ ہے، ادھروں ریت لتھی، لیکن پانی اتھا تک نہیں پجیا۔ مچھوا جائی رہیا ہے، سواریاں کھڑی رہیا پار علاقے چ۔ پہلی دفعہ ہویا کہ اس ڈیم وچ پانی اتنا کم آ، او وی اس ٹائم۔ نہیں تے چھیویں مہینے جو تکیا جائے تے اے جیہڑی ساری جگہ ہے نا، اتھا پانی پانی ہونا، لوکاں کنکاں وی جلدی کپی ہونیاں۔ تساں کی میں اگے دسی رہیا کہ جس جگہ ریت لتھی نا، اس جگہ ہی پانی نہیں پجیا۔ لیکن اس واری جیہڑی سبھاں نوں زیادہ ریت لتھی نا، او ایریا جیہڑا ہے انکرے لایا۔ ٹھیک ہے جی، وقار پردیسی کی دیو اجازت۔ اگر زندگی رہی تے کسے ہور ویڈیو نال ملنے آں۔ خدا حافظ۔